بسم الله الرحمن الرحيم مل کے صلوات پڑھو محمد کی ذات الحمد لله رب العالمين والسلام على أشرف الأنبياء والمرسلين بانی شریعت دی ذات تے باوا دے بلن صلوات الذی کیلا فی شانہی وما ارسلنا رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وانا من الحسين حيدر آئیت مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسی دنیا دار بندے دی زبانی نہیں آئی دی مجلس دی ابتدا ہوئے حدیث رسول سکلائن آل حسین منی و آنا من الحسین اس علاقے والوں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا اینے اکبر دی جتی دست کا جوانی امان اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ اس دربار چاہے ہو بہت بڑی دعا پہ مگدا حسین دی مات وان کسے دا محتاج نک میں سمجھ تو سا جیو تھوڑے بچڑے جی اللہ اس نگری نو آباد رکھے اللہ اس دھرتی نو سلامت رکھے بڑے دانا اور سل جیو چہرے میرے سامنے بس اتنی گزارش ہے ایک سیکنڈ کی میں تھوڑا ضائع نہیں کرنا جس جس بندے نو جس جس بندے نو رب علی زبان عطا کی تھی وہ بندہ سر نہ ہلاوے زبان نہ تھا اگر کوئی شکوا ہے تو جعفر تیار تے ہو سکتا ہے توحید تے کوئی شکوا اللہ پاک زبان دتیاں بندہ سونا لگتا ہے شہنشاہ دے ذکر چھو لیتے ہیں ہاں سچیاں دا ذکر ہے تے غازی دا پارا جیرے بندہ نہیں بول سکتا حضرت تمیر سے میں تمار کلو زبان اتھاری منگے علی دے ذکر چھو بول ہاتھ کھڑا کر کے نارا حیداری عظیم مجمعیں پوری ذمہ داری نال منبر محمد پیادا تو منے تائی علی تو نہ منے تائی علی اس واسطے علی جو علی نو بڑا وڑ والا بھی علی دلان دی ڈائری تے بھیرے آلے دے جملہ نوٹ کرو رف ڈائری تے نہیں بروز محشر اللہ دی عدالت چاپنے جملے دے زامن
امام زمانہ دی غیبت کبرا دی قسم ہے مجلس حسین اس بندے بولنا ہے جدا بولن میرے مرشد علی نو چنگا لگدا سبحان اللہ تہاڈی زندگی ہوے بس دیر نہ کراں کافی وقت ہو گیا بھائی اتنی گزارش ہے کہ مولوی کولو علی نہ منگی مولوی کولو منگ سے تو اپنے جا علی پیش کرے سے علی منگنا ہی تو اللہ کولو منگنا عظیم مجمع ولا کے ہاتھ پہ بیعت نماز کرتی ہے علی امیر کی مدحت نماز بولو بھائی کرتی ہے پھر سنو ولا کے ہاتھ پہ بیعت نماز کرتی ہے علی امیر کی مدحت نماز سارے بولو نو کرتی ہے آجا پیا جو رکھ کے جو رکھ کے بوزا علی کا نماز پڑھتا ہے تو اس کی شکل پہ لعنت نماز ہاتھ کھڑا کر کے لے رہا ہے علی بڑی مدت تو بعد سرائیکی زبان دا ایک قصیدہ پڑھا بغیر تشریح دی تے جس بندے نے اس قصیدے دی سمجھ نہ آوے اللہ دی کنک تباہ نہ کر یہ کچھ مہربانی تے کر یا علی منڈیاں لگی ہیں منڈیاں مچھی گھوڑے گائیں زمیداراں دا اصول ہے بسم اللہ جیڑی شے کلے تے وکے اودی قیمت مالکاں دی مرضی جیڑی شے کلے تو کھل کے منڈی چ ونجے وقت اگلے دی مرضی ایک منڈی لگی ہے محمد مصطفیٰ دے زمانے مچھی گھوڑے گائی نہیں لگے ایک چیز لگی ہے جس دن آئے نیند ملک ملک نارا ہے داری کیری شاہ بکی تھوڑی کیا بات قرآن چھے وَمَنْ يَشْرِ نَفْسَهُ تَقَى مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَعُوفٌ فِي الْعِبَادِ اللہ فرما دے کئی لوگ ایسے نے اپنی جانا بیچ کے اللہ کی رضا حاصل کر سمجھا دیا بڑی لکھی لوگوں میں تھوڑا کیسے سمجھانا ہے قصیدہ میں پڑھن لگا یہ لطوان میں شرچ لی جاتا سمجھا ایک چیز کی جس دن آئے نیند نیند سمنا سمجھا میں تو ان کے سمجھانا ہے میں تو طالب علم مولا امیر کا فرمان ہے بے ہمیشہ طالب علم بن کے رہو پروفیسر بن سو پھس ویسو توجہ چاہتا ہے تمہاری زندگی ہوگی چلو مولا دیکھ فرمان سنا دیں
یاد آ گیا ہے صرف داد نہیں دینی عمل کرنا عمل کرنا ہے اگر عمل کرن دے موڈ چ ہو تے امام متقیان دا ایک فرمان پڑھنا علی بادشاہ فرماندے نے حضرت انسان کسے غریب نال زیادتی نہ کرے تلخ کلامی نہ کرے کیوں علی فرماندے نے غریب ہوندے دیر نہیں لگدی میں پیغام سنایا ہے مجلس ہو صاحب ناج البلاغہ فرمائیں دن غریب ہوں دیا انجنوں میں تم اسے قطار کھلو کوئی ہستی سمپئی کسی دا سمن کئی نو پسند آیا اس آواز دیتی سمن والا نیندر بچے نے ویچن والے انگڑائی لے کے کروٹ بدل کے آخیا ویچن والی شاید تو نہیں اگر پارٹی کوئی ساؤنڈ ہوئی تو دے دے سا ملک ملک نارا حیدری اگر ساؤنڈ پارٹی دی قیمت کو بھر سکتا ہوا میں ان دس لے جانا نیندر بیچی کہیں گدی کہیں ویچن والے قیمت منگی کتنی دین والے دیتی کتنی اچھا میں بڑا لطف آ رہا ہے گل سنا تو بڑا لطف آ رہا ہے مجلس میں بالکل مختصر پڑھنا ٹھیک نا جتنے یہ سمجھو جی میں بھیرے پہ پڑھتا ٹھیک کوئی شک لا شک لا شک کوشش کرو دعا لا جتنا ہو سکے مومنین کو دعا حاصل رسول دے پتران دی قسم ہے بقول شاعر نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے نیندر ویچی کے لئی کے ویچنا لے قیمت منگی کتنی دینا لے پڑھی دن دے گل ہے بہن دے بنی بنائی کسا بھی قرآن بہت نہ دیے ایک گل ہے کسا بھی قرآن شہر مکہ دے اندر بچے جیوان شہر مکہ دے اندر سنے نیندر بکانے نیندر بیچے کے لئی کے شہر مکہ دے اندر سنے نیندر بکانے تو اسی چپ کر بندے میں ذاکری نہ چھڑ جاتا کچھ بندے نو اپنی چپ تمانے من بطول دے پتر تمانے شہر مکہ دے اندر سنے نیندر وکانی پچھو نیندر ویچی کھا گدی کھا ذہن تیار ہو رہا وزن ذہن تیار ہو شہر مکہ دے اندر سنے نیندر وکانی بھائی شہر بیٹھے لطف لینے شہر مکہ دے اندر سنے
نیندر پہ کھانے ویچن والا کھاؤنے لینا والا کھاؤ ذہن تیار ہونے رب رب نوشہری دے تے رب جہان دے تب لئیے جی نہیں ویچن والا پیادا ہے جو ہے تیری مرضی دے جا میں اگے نہیں پڑھ رہا ہوں میری ستر سن سو پہلی گل کر ویچن والا پیادا ہے جو ہے تیری ہری زندگی ہوگا بھیجن والا پیادا شہر مکہ دے اندر سنے نیندر وکھانی وزن ذہن چ نہ شہر مکہ دے اندر سنے نیندر وکھانی بھیجن والا پیادا ہے جو ہے تیری مرضی دے جا گھر دی کہانی نفع تے تھوکیا لینا سنگت پرانی اگر کوئی پوچھے میرے تو سائیں دس اگر کوئی پوچھے ایک شعر ایک جملہ مصاحب کا جملہ بڑی توجہ اگر کوئی پوچھے سائیں منظور دا قصیدہ ہے اس قصیدے دا ثواب اس ضرور عظیم مجمع ہے سائیں ادا اگر کوئی پوچھے تو جواب تو دینا چاہیے اگر کوئی پوچھے میرے تو سپیکر کھول کے مولوی یاد ہے کہ نبیاں دے سلطان دا فرمان ہے جیڑا کسے یتیم نو پالے جیڑا کسے یتیم نو پالے جیڑا کسے یتیم نو پالے اس دے گناہ معاف جنت واجہ جیڑا کسے یتیم نو پالے مسجد دے دروازے تے ملنگ کھلوتا ہے اسے کیا سمجھا تو صحیح نہیں کہندا فرمان ہے اس آخیا محمد مصطفیٰ دا فرمان ہے جیڑا کسے یتیم نو پالے جیڑا کسے یتیم نو پالے اس تے جنت راجا ملنگا دا جیڑا اسے یتیم نو پالے سبحان اللہ
جیڑا اسے یتیم نوں پا عظیم مجمع لطف رانے بھائی یارہ رجب دی صبح نبیان دے سلطان نے سوال کیتا نگہبان رسالت کہ چچا مکہ چ رولا پی گیا کہ سردار مکہ دی شریک حیات کعبے گئے نے تے واپس نہیں آیا کیا کہنا ہے تھوڑے سنن دے کیا کہنا ہے کہ سردار مکہ دی شریک حیات کعبے گئے نے ادب دا معیار رکھنا واپس نہیں آیا رسول بھی جان دین حضرت عمران بھی جان دین تیرے میرے سمجھاون دی خاطر چچا کیوں گئے سرکار مطالب فرمائے بیٹا محمد اتنے آسمان تے ستارے نہیں جتنے تیرے دشمن لیکن میں تیری انج مدد کیتی جی میں مدد کرن دا حق ہے بیٹا محمد آخر پردہ کرنا ہے میرے بعد کی تن مدد دی لوڑ ہے میرے بعد میرے بعد کی تن مدد دی لوڑ ہے علی لین گئی ہے وزن زین چنے بھائی علی لین گئی ہے علی لین گئی ہے میرے بعد کی تن مدد دی ضرورت چچا میری چاچی کیوں گئے سبحان اللہ پیغمبر دے ساتھ اترک کے جناب ابو طالب پہ فرمائیں دے میں کر سنگتا ہم جڑی تیری مدد کیتی تے سن گال بچڑا میرا میرے بعد تے میں کر سنگتا اسد رب دے کولوں میرا خیال ہے شیر جلی لہن گئی فضائل ختم دس یا بارہ منٹ بس خدا سخن رب الکلام میر ببر علی انیس او فرمیندے نے مدینہ کہاں او کہاں کربلا لگی آلیا مصحف دیا عاشق لوگوں مدینہ کہاں او کہاں کربلا کہاں کا مسافر کہاں لٹ گیا سید بیٹھے ہو تے ماما دیاں جھولیاں چوں ذکر حسین سنن لگا ویکھو جتھے جتھے آزاد آر بیٹھے انہاں تک رشتے ہے حسین مدینہ کہاں اور کہاں کربلا کہاں کا مسافر کہاں لٹ گیا اختر چنیوٹی تک شیر پڑھن لگا جڑے مصحف سنن آئے ہو اختر چنیوٹی فرماندے ہیں دستار مصطفیٰ کو سقیفہ میں بانٹ کر پھر کربلا میں لوٹ لی چادر بطور تھوڑی جی مدد کرائے دو جو آ بجے 12-14 محرم مسلسل پڑھے میں تھوڑی مزاج کی واقف ہوں یہ ذاکری عطا ہے تھکی ہے سیدہ دی دس
دستار مصطفیٰ کو سقیفہ میں بانٹ کر پھر کربلا میں لوٹ لی چادر بطور دستار مصطفیٰ کو سقیفہ میں بانٹ کر یہ پوری تاریخ نقل و سطر پھر کربلا میں لوٹ لی ادب عمران علیہ السلام سنن واسطے کائنات خالق میں وچ پڑھنا مالک نے تھوڑے تے کتنا کرم کیتا ہے کہ حسین دے آزادار اوکھے نہ ہون سونی ہوا بلائی سی راج کے پر سب اے حسرت لٹی حسین جتنے موقع دعا ہاتھ نہیں جوڑی میرا مہربان رحمان رحیم کریم تیرے خزانے کی کمی کوئی نہیں جڑے لوگ 1400 سال کے بعد ہی انداز کچھ دے والے جو حسین دی مجلس کے تشریف مگر مائن بانگا جانا ملیا جو پھر جاگیر بننے تے آئی
پرانے ذاکران سو سو میل پیدل تڑ کے لوگن دسیا جو بہن تے بھراواں تے جرم کوئی جابر دا ایک غلام ہے تاریخ دیئے بینائی کمزور ہو گئی غلام دسیا جابر ایک قافلہ آیا ہے سرحد تے میں تیری کدی منت نہیں کی تھی اج منت پہ کردا اس قافلے نال اونچیاں گلاں نہ جابر آدھے کیوں چونکہ میری نوکری دے مسئلے اسا کیا بس اتنی گزارش کرے نا جڑے پردہ دار ہیں شریف ہی بڑے ہیں تے غریب ہی بڑے اسا کیا او کیویں اسا کیا جڑے برکے نے او بھی پھٹے برکے ہی پھٹے ہوئے ہیں شریف ہی بڑے جڑا دوجا رمان ہے جڑا سالار ہے او بیمار ہے والے مزاج کا کمال مہربانی سبحان پوچھیے گلا نہ کر قریب آ کے دے بیمار میری بینائی کمزور ہے یہ جنگل جنگل نہیں رہا مولا بن گیا ہے بالخصوص جڑے بزرگ سید بیٹھے ہو یہ جنگل جنگل نہیں رہا مولا بن گیا ہے امام فرماتے ہیں جنگل جو ہے تے مولا کیویں بنے جا بیرا دے بطول دی تصویر دھاگا ٹوٹے ہیں تے دانے کھنڈ گئے اس نگری دا سردار کہیں نو کچھ نہیں آتا جڑا نگری دا جرنیل اوندے سب تا ڈٹ توڑ جڑی امیروں میں معاملہ تلمے میں پیدا کر امام وقت فرمیندن اگر پیدل نہ ٹر سکا ادھے وقت جرنیل کے قانون چکرے آئے تھے جو جاگیر تو باہر بلہ مار کے بستا قانون بن چکے اس دا احترام کر امام آدن ذرہ جرنیل دتار ادھے بسم اللہ الرحمن الرحیم غریب دی آس حضرت عباس جی میں پہلے معاملے بیٹھی آئی پونے دو سال کے بعد پہلی بار عزت دے نال پھرا دنا چھڑی جوانیاں نصیب ہونن آ میرے باروا مولا انہاں نوں کرلاں دے پونے دو سال تو بعد پہلی بار عزت و احترام دے نال نہ سبحان اللہ جی میں بیٹھے ہیں امامت جو لی درا کی جس قبر عباس دمو کر کے آدی تھکی ہوئی بھین دعا کریں دی ای شالا حکم منی دے راضی جابر ہے بیمار میرا دل بھی نہیں آتا جو میں تیرے نال سخت بولا کیوں ادب دیکھو زاکری دادا کیوں نہیں بولتا جابر ہے تیری تقریر تو پتہ لگ رہا تو کسے بڑے خاندان دا فرد تیرا لہجہ دسدا ہے تو کسے بڑے خاندان دا فرد مہربانی کر قانون دا احترام کرو جرنیل دے سخت خبر اگر نہیں ٹر سکتے تو اللہ مارو میں کیویں پڑھ سکتا غیرت دے سمندر دا بند ٹٹے غلابی قطرے ٹٹے جابر دا مخاطب ہو کے سیدہ دے کار ترش کلامی باندھ جابر میرے ڈکے ہوئے زخم رکھا نہیں وجہ تو فضل دے بابے کوں میرے پردادار اگلی سطر کیڑا بندہ برداشت کرے سی میرے پردادار لہا نہیں بن غازی میں میرا ایک پیغام دے کیڑا Yeah.
ایک سطر ہو سنا بس جابر دی زبان ہی تلخی آئی کچھی والے اس سطر دی قدر تو سکر لیں جابر دی زبان تلخی آئی ادھے بیمار لانا ہی پوسی ٹرنا ہی پوسی کیوں غازی دا حکم لئی آلے ہوں جدہ کوئی نہیں لگتا تریجے مامل تو دو بچیاں ہو جاتا نکے نکے آج بن گیا دین سچاد برا اعلان یا نلان سردار دیاں دیاں عزت تیرے نوکر مسلم دیاں دیاں ساڑے مامے دا پہلا حکم شہید اول دیاں دھیاں نوں لاندا ڈٹھا شہید اول دیاں دھیاں نوں لاندا ڈٹھا کربلا دی حاضری دے تیور بدل گئے ایک نہیں کئیاں اسماعیل نوں ٹورن والا آدی سجاد جیو پنجاں دی یاد میرے مہربان دیاں دھیاں پیاں لاندیاں اما کاواں بی بی آدیا سا وست دیا سے تھے اجڑ گئے اسا وست دیا سے تھے اجڑ گئے سجادن میں نجازت دے جا پر نال میں آپ بولے امام وقت فرمندن بولو اس تو وڈی ستر میرے کو زاکرچ کوئی نہیں امام وقت فرمندن بولو بی بی نے انداز بدلے جابر دا جسم کمبے ہیں جو وہ بی بی دی آواز تے روندا روندا مامل تے تھلے اتنا رونا ہے جو زمین خوش ہو جائے سر جھکا کر کے دے صاحب پردا صاحب پردا صاحب پردا اگر محسوس نہ کرو تے میں گل پوچھ سکتا بی بی ادیا چھتیاں شہرن دے لوگ پوچھ سکتے تو بھی پوچھ جابر دے بی بی میں پوچھ سکتا جو مدینے والے علی نال تھوڑا کیا رشتہ تھا کتنی مقبول مجلس ہے کیا ہے میں پوچھ سکتا جو مدینے والے مولا علی نال تھوڑا کیا رشتہ تھا بی بی ادی کیوں پوچھتا ہے ادھے تیری عزت کی قسم میں پنجا معصوم نال زندگی گزاری اج بڑی مدت تو بابا تھا تیری آواز تو میں نے پتہ لگ گئے جو میں کوفے دا ممبر تے مولا علی پہ بڑے بی بی آدھی میں نے میرے ہاتھ تے چھوڑ دے میں نے اتنا دس حکم کہہ گیا جابر آدھے عباس میری زینہ دی ونج اپنے جرنائل نو آکھ ایک دور دی مسافر آئے اللہ جو بینے آ جائے او پیا دی کائنات لہے پوے تلائے پو تیرے شہر اچ میں نہ لاسا جا بلا دے تو جو نہ لاندی تو کوئی علی دی تھی تواڈی زندگی ہو یہ حکم صرف بی بی واسطے نہیں باقی ہر مسئول واسطے حکم جابر روندا قبر عباس تے آیا مولا ایک عجیب جے قافلہ میں تھوڑا حکم سنایا ہے قافلے دے بچے آ گئے غازی ساڈا رشتہ دار مولا ایک مستور ہے جس دا نام ام المصائب ہے غازی دی قبر کمبی آواز آئے بھول گئے ہیں عام مستور نہیں وی اکبر دی ماں وطن ولی وین دوڑ کے ونج مت تیرے پہنچن تو پہلے لہ پ گئے لگی آ لیا ہوں جابر آدھے میں بڑی کوشش کی تھی جب معاملہ تک نس پہنچیا جو نادی علی پڑھ کے لے ساری مستوراں نو آدیا سمجھنا غازی دی قبر تے تے پھرا دے مزاج نو جویں میں جانتی ہوں انج کوئی نہیں اے میرے بدے ہتھاں دی قدر کرائے جدا غازی دی قبر تے وڈو کوئی مستور چوین نہ کرے قبر عباس تے آیا قافلہ عباس دی کچی قبر تے سیدے ساجدین انج بیٹھن جویں نمازی تشہد چ پاندا
زخمی پیشانی چاچے دی قبر تے رکھی سوال کرو جعفر تیار قبر سمجھ کے پیشانی رکھی نہیں وفا دی سجدہ گاہ سمجھ چاچے دی قبر تے متھا رکھیا جڑا وائن کیتا چاچا چنگے رہے ہو ایک وار پٹھے قبر کمی آواز ہے ستا ایک وار پٹھے تے توں سیدہ بشیر شاہ صاحب نے صحت عطا فرما پورے مجمع کو سلامت رکھ انہاں لوگوں وسیر رزق دے دے آخری محمد اللہ کو فرما میرا بیٹا وسیم عباس آ گیا